السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ مرچی 2022 ءِ آخری روچیں۔ 2022 منی واسطہ باز شریں سالے ثابت بیتا۔ من 2022 ءَ بازیں کارے کتگ۔ یوٹیوب چینل من وتی 2022 ءَ بنائینتگ۔ کئی مشورہ ءَ چہ؟ منی برازتکے امل ءَ من مشورہ داتا کہ ماسی تو یوٹیوب چینلے بنائین، ولاگنگ ءَ اسٹارٹ کن۔ ہمائی سوج پداں چہ من وتی یوٹیوب چینل اسٹارٹ کتا۔ آئی امل ات۔ اشی امل، اے امل ءَ منا سوج داتا بیتا کہ تو وتی یوٹیوب چینل۔ او ہبر کن۔ اشی اے امل، اشی ءَ منا گوشتا وتی یوٹیوب چینل ءَ بنائین۔ شروع شروع ءَ منی ولاگ بھی ہمشی ءَ ایڈٹ کتگا، من ایڈٹ کنگ ہچ بھی نزانتا، کدی ویڈیو بنائینتگا، یوٹیوب ءَ اپلوڈ کتگا۔ اشی ءَ من ایڈٹ کنانا کتا داتگا۔ نی اللہ ءِ شکرے من وت ایڈٹ کنگا نی۔ من اللہ ءِ کرا امید کنا کہ 2023 بھی منی واسطہ باز شریں سالے بھی۔ شما منا سپورٹ کنے، منی ویڈیو چارے، لائک کنے، شیئر کنے۔ ہرچ نوکیں مردمے کہتے منی چینل ءَ، انشاءاللہ منی چینل ءَ سبسکرائب کن۔ اللہ ءِ کرا ہمے امیدیں کہ 2023 بھی مئے واسطہ باز شریں سالے بھی، ما باز ترقی کنے انشاءاللہ۔ انشاءاللہ۔ ترکیہ رہیں۔ ترکیہ رہیں۔ اس کرۂ ارض پہ اس دنیا سے زیادہ خوبصورت شاید ہی کچھ اور ہو، اور اس دنیا میں کسی بھی ذی روح کے لیے زندگی سے خوبصورت شاید ہی کوئی اور شے ہو۔ زندگی کسی کے لیے شاید مختصر ہو اور کسی کے لیے بہت لمبی۔ اس دنیا میں کسی کو بھی یہ اختیار نہیں رہا کہ اس کی زندگی کی میعاد کتنی ہو، اور نہ ہی کبھی ہو سکے گا۔ زندگی کے بھی اپنے دائرے ہوتے ہیں، بچپن، جوانی، بڑھاپا۔ یہ زندگی کے تین مراحل ہوتے ہیں جو عموماً ایک انسان اپنی زندگی میں طے کرتا ہے، پر یہ بالکل بھی ضروری نہیں کہ ہر انسان زندگی کے یہ مراحل طے کر پائے۔ ایک انسان کی زندگی سانسوں کی ڈور سے بندھی ہوتی ہے اور اس پہ کسی انسان کا کوئی اختیار نہیں ہوتا۔ دیکھا جائے تو زندگی لمحوں میں گزرتی ہے۔ زندگی کا ہر ایک لمحہ اپنی ایک الگ افادیت اور اہمیت کا حامل ہوتا ہے۔ زندگی کے ہر ایک لمحے کی اپنی ایک شناخت ہوتی ہے، جس کی پہچان ہمیں اپنی دانشت کے حساب سے ہوتی ہے۔ لمحوں میں گزرتی زندگی کا ہر ایک پل، ہر ایک پل کی اپنی ایک خاصیت ہوتی ہے۔ کبھی ہنسی، کبھی رونا، کہیں غم، خوشی، ہر ایک لمحہ ایک الگ احساس سے روشناس کر کے گزرتا ہے۔ کوئی بھی انسان ان احساسات سے ماورا نہیں ہوتا۔ تم ہمیں برباد کرو گے، دل پھر بھی تمہیں دیتے ہیں، کیا یاد کرو گے، کیا یاد کرو گے، کیا یاد کرو گے، آگے نہیں آتا۔ السلام علیکم، شمئے منت واراں۔ منی براتاں، منی گواراں، منی ناکو زتکاں، منی مامایاں، منی ننولی ننولی دزگواراں، بیسٹ بیسٹ فرینڈاں، نوکیں سال باز باز مراد بہ بی۔ اور مئے گما جو غلطی بیتا نا، وتی سمجھ کر معاف کنے، خاص کر کے ملا عیسیٰ گوٹ والا، منا معاف بکن دے، ہاں۔ صحیح ہے، یعنی زار مگرے، ملا عیسیٰ گوٹ والا منا معاف بکنتے۔ بی رو مزنی مزنی شہرا اردی اردی حادثہ بی رو، لیکن مارا شمار برداشت کتا بازیں۔ ٹاٹا، نوکیں سال مبارک be. Happy new year.